طارق هڪڙا منٽ هيڏانهن اچو. طارق هيڏانهن اچو. اچي ويو پهرين اچي ويو. لائيو شروع ٿي ويو. جي سائين. بسم الله الرحمن الرحيم ڪافي ساٿي پريشان آهن ۽ بار بار مونکي فونيون به اچن ٿيون فيسبوڪ تي به خبر شروع ٿي وئي آهي ڀاء راشد صاحب جن جي حوالي سان شايد آواز نه ويندو تان پٽ ٿو ڀاء راشد محمود صاحب جن جي حوالي سان ميرو خان جلسو رکيل هو ڀاء راشد صاحب جن جو ڀاء راشد صاحب جن لاڙڪاڻي کان ميرو خان جي لاء سفر ڪن پيا هي ڳوٺ ڪنگ آهي هن لاڙڪاڻي سان گڏ پنجن منٽن جي فاصلي تي تقريبن وڏو شهر آهي يونين ڪميٽي آهي ڳوٺ جو نالو ڪنگ آهي هتي هي بنڊ رکي جيڪڏهن ٿورو هي وڏا وڻ بلڪه بنڊن کان به وڏا وڻ هن پاسي ڏانهن به پري پاسي ڏانهن به روڊ بلاڪ ڪيو ويو ۽ ڪجهه ماڻهو انهن رستا روڪ ڪئي فائرنگ جو تبادلو ٿيو ان کان پوء اهي ماڻهو ڪنهن هيٺ ڪچي جي طرف ۽ ڳوٺ جي طرف لهي ويا آهن. ڀاء راشد محمود صاحب الحمدلله بلڪل خيريت سان آهن، عافيت سان آهن، پوليس پهتل آهي، پيري پهتل آهن، جماعت جا ساٿي پهتل آهن، مان پاڻ جاء واقعي تي ۽ جاء واردات تي موجود آهيان، مان ڪارڪنن کي يقين ڏيارايان ٿو اوهان حوصلو رکو انشاء الله هي هٿڪنڊا اسان جي رستا روڪ نه ڪري سگهندا ۽ ڀاء راشد محمود صاحب الله جي فضل سان بلڪل خير عافيت سان آهي ۽ پنهنجي پروگرام جي طرف روانو ٿي چڪو آهي ۽ پروگرام جي اندر موجود آهي الله ڪندو ته هنن شر پسند عناصر تائين پهچنداسون ۽ ڪنهن به قيمت تي هن کي نظر انداز نه ڪيو ويندو مان تمام ساٿين جو تمام ڪارڪنن جو تمام محبت ڪندڙن جو ٿورائتو آهيان جيڪا فيس بڪ جي ذريعي فونن جي ذريعي اسان کان حال احوال وٺي رهيا آهن جاء واردات تي موجود آهيون اوهان کي ڪئميرا مين ڏيکاريندو پوليس جا ڪافي اٽالا موجود آهن تمام افسر صاحبان آيل آهن ۽ لاڙڪاڻي جي پوليس اسان سان هن وقت تائين سهڪار ڪري رهي آهي ليڪن مان ان جي باوجود لاڙڪاڻي جي انتظاميه کي هتي موجود انتظاميه کي چوويهن ڪلاڪن جو ٽائيم ڏيان ٿو چوويهن ڪلاڪن جي اندر اندر اسان کي ماڻهو فراهم ڪن جن رستا روڪ ڪئي آهي انهن ماڻهن کي منظر عام تي آڻين جن با راشد صاحب جي رستا روڪ ڪئي آهي جيڪڏهن نه ته ان کان پوء اسان مڪمل احتجاج جو حق ۽ پنهنجي پاليسي واضح ڪرڻ جو حق رکنداسين. مان چوويهن ڪلاڪن جو ٽائيم ڏيان ٿو ته چوويهن ڪلاڪن جي اندر فوري طور تي ماڻهو واضح ٿي وڃن. هي جيڪا هيڏا وڏا وڻ آهن يا هو پر روڊ جي پرئين پاسي ڏانهن به پيا آهن اها ڪا معمولي ڳالهه ناهي ۽ وچ شهر ۾ اهڙي طرح رستا روڪ ڪا ڦر جو واقعو نٿو ٿي سگهي. ڦر جا واقعات ٻهراڙين ۾ ۽ مين روڊن تي ٿيندا آهن. واضح ڪيو وڃي محترم جناب محبت علي کوڙو صاحب اسان جي ضلعي لاڙڪاڻي جا جنرل سيڪريٽري فقير سڪندر صاحب ٻيا ڪافي عهديدار آيل آهن ۽ انشاء الله الله ڪندو ته اسان انهن ماڻهن تائين پهچنداسون اوهان سڀني دوستن جي مهرباني ۽ مان هڪ دفعو ٻيهر اوهان کي اطلاع ڪيان ٿو ته اوهان اطمينان رکو ڀاء راشد محمود صاحب جن الحمدلله خيريت سان آهن عافيت سان آهن الله جي فضل و ڪرم سان پنهنجي پروگرام ۾ پهتل آهن اتي پروگرام ڪري رهيا آهن مان هن وقت جاء واردات تي انتظاميه سان گڏ پوليس سان گڏ موجود آهيان ۽ انشاء الله انهن شر پسند عناصر کي هر حال ۾ ڪيفر ڪردار تائين پهچائڻ ۾ اسان پنهنجو ڀرپور ڪردار ادا ڪنداسون ۽ هي هٿڪنڊا اسان جي رستا روڪ نٿا ڪري سگهن مان هن کي بزدلانه سازش سمجهان ٿو اهڙي قسم جون بزدلانه سازشون ڪنهن به قيمت تي اسان جا عزائم اسان کان کسي نٿيون سگهن خيريت جو معاملو آهي ڪارڪن حوصلو رکن سنڌ واسي حوصلو رکن محبت ڪندڙ حوصلو رکن ڪنهن به قسم جي ڪا به الحمدلله بدمزگي ڪو نقصان ناهي الحمدلله ڀاء راشد صاحب جن خيريت سان آهن پنهنجي پروگرام تي آهن ۽ ههڙي بزدلانه واقعي جي تهه تائين پهچڻ جي لاء اسان جاء واقعي تي جاء واردات تي موجود آهيون جمعيت علماء اسلام لاڙڪاڻي جا سڀ ساٿي هتي موجود آهن الله سائين عافيت جو معاملو ڪندو اوهان کي دعائن جي درخواست آهي اوهان اسان کي پنهنجن دعائن ۾ ياد رکو اوهان جون دعائون اسان سان گڏ آهن ته انشاء الله اوهان جي دعائن جي طاقت سان ميدان ۾ رهنداسون ۽ هميشه انشاء الله آواز گونجندو رهندو. هڪ دفعو ٻيهر اوهان دوستن جو ٿورائتو هان، اوهان کي اطمينان ڏيارايان ٿو ته خيريت جو معاملو آهي، ڀاء راشد صاحب جن خيريت سان آهن، اوهان فڪرمند نه رهو، مهرباني.